باركس أنا كيروس يوهانس بهال أبتناي قدامين أبتناي كالعين ناي سربت حسين مجلسن بزعبا ناي ويمسن حلفنا نيرنا حجي خا بزعبا تولسيو تولس كا بارت 3 ويكا مبرسال ساي بزعبا ميجرمنت تولسي بزعبا معقني تولس مالتي اوكي إذا معقني تولات كمتي قدامي مجلسنا جلسنايو بزعبا كاليبرو ويفرنر كاليبر بزعبا مايكرومتر بزعبا هايت جيج سي ام ام كم خا جيجات قال زيتات كله استابلنا نيرنا حجي خاني بسالي اصبقنا خنورينا هذا بحده سبيشالي نتوم حدثتي سبات زجمرو عبي حاجز كون خيلي نمنتاي كن تاوم نتاي كفرت خمسة لو نحدا فريتهم وصنيهم زحر شجرة يفتروا لمني مالتي نزخون نسبوا مفلات نطبقوا actually زي حجنا يصربت حزين أبناي معكني كم زي مايكرومتر ولا طليان بني كاليبر كاليبرو كم خا اتي معكني زبل كله حجي خنقل صينا توساخ أني نتوم مورال ذهب مني قديمة كمسكنكم فوتو كومنت تليكم صبو قبلي نمنتاي بزي بوخا ولا حنتي مع بالك نمتصل زي نخيل بالك رايدو إذن رجعكم سعابوني كم مجمرتا جميركم سكام ودعتا نمنتاي حجي زيناي تولاس كجمر على قديمنا كاو زلات كم يجرنا مجر كم نقبرو معكني كاو خانا تناي مسألة بيخا انتاي مسل زعو خا اخن زراربينا دحري بزعوات ماشينات كاني فلالينا خنرئنينا انتاي سرحا اوكي كاو خا نبتي بروغرام كناتينا تي بروغرام كا كم يجركا مانوالي بروغرام كتقبر كم تخيل أو ها كنسرحنا مالتي قل كلميو توم قرب ناي تمرتي بيزنا بركم إذا عندنا عسراي عسرت حارس بزاخم سبات تريجونومتري زي ساين كوساين عينت زلو نوعيتات سكي ريبيت كبروا يكم فتنو استرس عسي ملسو موني عبد الحريم انت عم حنسخ نقعز رايدو حجي نابتيناي كريو كمينا نابتيناي سلتات ببحر خريق كنت في اللياتون انتهاكم سوى رايدو ثانك يو امبار كمتي زبلنايو نابتن ميجرمين تولسينا هنكي تمعك انت كم زبلناين كلم حجي زين كنا فيرنر كاليبر بحلا ويكاني كاليبرو بتلان مالتي اذا اني ميكرومتر بتلان ويكا مايكرومتر بحال مالتي اوكي زي ديجيتال يا ديجيتال فيرنير بإنشن بمليمتر كسر تخيلها إذا باتن زي عند حتى كان إنش ويكان مليمتر تغير الكاتخيلها أوكي ديجيتالي مالتي زي أخان دياليا ديال فيرنير كاليبر زي متريكا بإنش خالا له من إنش أو قد أترى مالتي أوكي إذا أتانا مجمرتا أبغي زينا زنبرت نتكمل لازم نبرنا مالتها حجون هنلوا هناين إذا أخاني ولا حنتي ساعات كم زي ديال زي بالله ولا زي ديجيتال زي كونت مانوال نكدم زنبرت يا زي إذا نويش سمع كنين نتري وزلهم إذا خاني نايدق مالتي أوكي إذا مزعوا زن فيرنير كاليبر يو إذا مايكرومتر كم زي زلنا أمبيل سبيندل سليف يبدأ سليف إذا خاني تيمبو راتشت زي نرلر إذا خانوا وثالو إذا فريمي أوكي ناي متريكن ناي إنشن على غمزي إذا خاني ديجيتال مالتي ديجيتال مايكرومتر actually دي ناي متريك يا مالتي
okay, which is 1 inch 1 inch 25.4 ሚሊሜትር እዩ ለዚ እዚ ኣብ ሓንጎልና ንሓዞ ብዛዕባ እዚ ኣናባ ናይዝን ናይ ኢንችን ናይ ሜትሪክን ኣብቲ ኔክስት ዘሎ ብሓንሳብ ክንሰርሕ ኢና ማለት እዩ ኦኬ ኣብቲ ዝቕፅልካ ሕጂ ክንከይድ ኢና ኦኬ እዚ ከዓኒ ካብቲ ካልእ ጌጃት ዝረኣናዮ እዚ ከዓ ናይ ውሽጢ መዐቀኒ ኢንዲኬተራት እዩ ናይ ውሽጢ መዐቀኒ ማለት ሲ ናይ ከቢድ ነገር ኣብ ውሽጢ መዐቀኒ ማለት እዩ ኦኬ በብዓይኒ እዩ በብዓይነት እዩ እዚ ንገፊሕ እዩ ተፅብቦን ተግፍሖን ኢኻ ኦኬ ዝኣትሎ ነዚ ኣውፂኻ ካልእ ፀበት ሓፀርቲ እቲኻ ንሓፂር እቲ ንኳን ንእሽተይ ተኮይኑ ተንእሶ እንድሕዳ ገፊሕ ኮይኑ ከዓ ተግፍሖ ማለት እዩ ነዊሕ ትገብረሉ ማለት እዩ ሳይዝ ኣለዎ እዝን ዳርጋ ሓደ እዩ the only thing is እዚኣ ዲጂታል እያ እዚኣ ዲጂታል እያ እዚኣ ግን ዲጂታል ኣይኮነትን እዚኣ ከዓ ዲጂታል ኣይኮነትን እዛ ማእኸል ንሪኣ ዘለና ከዓ እዚ ይወፅእ እዩ ካብዚ እዚ ኣውፂኻ ከምዚ ናይዝን እዚታት ወፅእ እዩ ኣውፂኻ ነዚ በቲ ሳይዙ ተእትዎ ኣብዚኣ ተዓፅዋ ማለት እዩ እንድሕዳ እቲ ነኳል ንእሽተይ ኮይኑ ወይ ከዓ እቲ ቦር ንእሽተይ ተኮይኑ ንእሽተይ ገፊሕ ተኮይኑ ከዓኒ ግፍሕ ዝበለ ትገብረሉ ማለት እዩ ሜትሪክን ብናይ ሜትሪክን ወይ ከዓ ሚሊሜትርን ኢንችን ኣሎ ማለት እዩ ካብ ሰለስተ እዚ ኦኬ እዚኣ ንሪኣ ዘለና ከምዚ ብዚ ሕጂ ንሪኣ ዘለና ኣብ ሆሪዞንታል ሚል ወይ ከዓኒ ኣብ ሌዝ ክትጥቀመላ ትኽእል ኢኻ እዚ እንታይ ማለት እዩ ኤክሰንትሪክ ንዝኾነ ሓፂን ከመይ ጌርካ ሴንተር ተምፅእ በዚ ጌርካ ስሪዲ ናይዚ ዲያል እዚ እንድሕር ፀቒጥካዮ ነዚኣ እዚ ዲያል ዝዘውር እዩ እንድሕር ደኣ ቁሩብ ፀቒጥካዮ ነዚኣ ናይዚ ላዕልን ታሕትን ምንቅስቓስ ኣብዚ ትሪኦ ኢኻ ስጋዕ ክንደይ ሴንተር ኮይኑ ዘውር ከምዚ ኣሎ ስለ ዘርእየካ በዚ ጌርካ ትዕቅኖ ማለት እዩ ካብኡ ነዚ ኣሲርካ ሽዑ ትፀርቦ እዚ ከዓ ካብተን ካልኦት ዓይነት ቴስት ኢንዲኬተር ማለት እዩ እዚ ጌጂ ፕላግ ጌጂ እዚ ከዓ ትሬድ ጌጂ ጎ ጌጅ ጎ ኤንድ ኖ ጎ ይበሃል እዚ ጎ ቀጠልያ እዩ እዚ ኖ ጎ ከዓኒ ቀይሕ እዩ እንድሕር ዳ ኣብ ነኳል ክትእትዎ ኮንካ እንድሕር ዘይኣትዩ ኖጎ እዩ እዚ ከዓ ጎ እዩ ክዋሃበካ ከሎ ትስራሕ ከምኡ ማለት እዩ ናይ ስኒ ከዓኒ እዚ ጎ እዩ እዚ ኖጎ እዩ ሳይዝ እንድሕር ርኢና እዚ 12.9 ሚሊሜትር ብላ ኣሎ እቲ ኖጎ እንታይ ማለት እዩ ገጅፊ ማለት እዩ ርጉዱ 12.6 ከዓኒ እቲ ሳይዝ ተዋሃበካ ናይዚ ማለት እዩ ስለዚ 12.6 ሚሊሜትር ክኣቱ ኣለዎ 12.9 ሚሊሜትር ከዓኒ ኣይኣቱን ማለት እዩ እዚ ብዛዕባ ቶለራንስ እዩ ቶለራንስ ዳሕራይ ክንዘራረቡ ለና ኣብቲ ናይ ድሮዊንግ ክንገልፆ ከለና ብዛዕባ ቶለራንስ ብዙሕ ዓይነት ሰለስተ ዓይነት ኣርባዕተ ዓይነት ቶለራንስ ኣሎ ብዛዕባ እዚ ቶለራንስ ዳሕራይ ክንዘራረብ ኢና እዚ ከዓ እዚ ናይ ትሬድ ጌጅ እዩ ናይ ስኒ ምስ ኣውፃእኻ እዚ ኣይኣቱን እዩ እዚ ከዓ ይኣቱ እዩ ከምዚ ማለት እዩ ስኒ ጥራሕ ናይ ምህላው እንተዘይኮይኑ ዳርጋ እቲ ኣገባቡ ሓደ ዓይነት እዩ እዚ ኣይኣቱን እዩ ኖጎ እዩ እዚ ከዓ ኖጎ እዩ እዚ ጎ እዩ እዚ ከዓ ጎ እዩ ትሬድ ጌጅ እዩ እዚ ከዓ ፕላግ ጌጅ ማለት እዩ እዚ ብዚ ንሪኦ ዘለና ከዓኒ ከምዚ ማለት እዩ ሓደ ዓይነት ማለት እዩ ምግጃፍ እንተዘይኮይኑ ሓደ ዓይነት እዩ ከምዚ ኦኬ እዚ ጎ እዩ እዚ ዝገፍሐ ዘሎ ይኣቱ ማለት እዩ ጎ እዩ እዚ ከዓ ኖጎ ማለት እዩ ኖጎ ማለት ዘይኣቱ ዘይከይድ ማለት እዩ ንውሽጢ ጎ ከዓ ምኻድ ማለት እዩ ቋንቋ እንግሊሽ ከምኡ እዩ ሕጂ እዚ በቲ ዝተዋሃበና ቶለራንስ ዝኣቱ ክኸውን ከሎ እዚ ከዓ ኣይኣቱን እዩ እንድሕር ደኣ ታማሽን ፀሪባ ምስ ወድአት እንድሕር ደኣ እዚ ዓቂንካዮ ሞ ዘይኣቱ ኮይኑ እዚ እንድሕር ዝኣቱ ኮይኑ ፅቡቅ ኣሎ ማለት እዩ
እንደሕዳ እቲ ዘይኣቱ እቲ ዘይኣቱ ካኣቱ ዘይብሉ እንደሕዳ ኣትዩ ገለ ፀገም ኣሎ ማለት እዩ ነታ ማሽን ዶ ክትብል ኣለካ ነቲ ዝምልከቶ ኣካል ክትነግር ኣለካ ወይ ቱል እቲ ንዑ ዝፀርብ ፑንታ ዝበሃል ወይ ከዓ ድሪል ተሰይሩሎ ወይ ከዓ ሪመር ተሰይሩሎ ወይ ከዓ እቲ ስነ ዘውፅእ ተሰይሩሎ ስለዚ እዚ ኩሉ ግዜ ከኣቱ የብሉን እዚ ከዓ ከኣቱ ኣለዎ ኦኬ እዚ እዩ ናብቲ ዝቕፅል ዘሎ ከዓ ሕጂ ክንከይድ እምበር እዚ ከዓ ከምቲ ካልእ ዘረኣኽዎ ጌጅ ገለ እዚ ከዓኒ ናቱ ፓርቲ መዐቀኒ እዩ ከዓ እዚ ሜቢ እቶም ኢንጂነርስ ወይ ከዓ ከምዚ ኦፕሬተር ዘሎ ኦፕሬተር ጥራሕ ራን ምግባር ማሽን ጥራሕ ዘይኮነሲ ከምዚ ቁሩብ ኣብቲ ናይ ፕሮግራሚንግ ኣብቲ ናይ ሴትኣፕ ኣብቲ ናይ ገለ ዘሎ ሰብ ከማን ፈልጦ እዩ እዚ ዝኾነ ኮይኑ ግን ተገለፅና ሕማቕ ኣይኮነን ነቶም ትፈልጡ ከዓ ትፈልጦ ነቶም ዘይትፈልጦ ማለት እዩ እዚ ሳርፌስ ራፍነስ ቸክ መግበሪ ሓደ ፓርት ምስ ተሰርሐ ነቲ ፓርት እቲ ልሙፅ እቲ ምልማፅ ናይቲ ዝስራሕ ፓርት ስጋዕ ክንደይ ክኸውን ኣለዎ ዓቐን ኣለዎ ገሊኡ ብጣዕሚ ልሙፅ ክኸውን ገሊኡ ከዓኒ ማእኸላይ ኣርኤ የብልዎ ገሊኡ ከዓኒ በቲ ናይቲ ስራሕ ዝሃቦ ነቲ ፋብሪካ ዓቐን ኣለዎ እቲ ኢንጂነር ባዕሉ ዘውፅኦ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ፖኬት ሳርፌስ ራፍነስ ዋላ ናይ ላዕሊ ከምዚ ወይ ናይ ውሽጢ ኩሉ ቸክ ዝገበር እያ እዚኣ ትሪእዋ ዘለኹም ኣብ ልዕሊ ፓርቲ ትገብራ እዚኣ ናታ እሳ ማለት እያ እዚኣ እሳ ማለት እያ እዚ ፓርቲ እዩ እዚ ክራንክሻፍት እዩ ክራንክሻፍት ማለት ኣብቲ ውሽጢ መኪና ዘሎ እዩ እዚ ቤሪንግ ዝእሰረሉ ኮይኑ ናይዚ ፊኒሽ እያ ቸክ ትገብር ዘላ ማለት እዩ ኣብዚኣ ጌርካ ትፀቕጣ ንቅድሚት ከይዱ ከምዚ ይኸይድ እሞ ንቅድሚት ዳሕራይ ቀስ ኢሉ ንድሕሪት ከምዚ ኢሉ መፅእ ይረአየና እንድሕር ኣሎ ኮይኑ ኣብዚ መርፍዕ ኣላታ ሓንሳብ ምፅቐጥካያ ንቅድሚት ትኸይድ እሞ ዳሕራይ ቀስ ኢላ ንድሕሪት ነቲ ሳርፌስ ቸክ ትገብሮ ካብኡ ቁፅሪ ትበካ ቁፅሪ ከዓኒ ንህልካ እዚ መዐቀኒ እዩ ኣርኤ እዚ ማክስ እዩ እሱ ቁሩብ ኣብ ትምህርቲ ምስኣተና ክንፈልጦ ንኽእል ኢና ኣርኤ በሃልቲ ናይቲ ቁፅሪ ሜጀርመንት ከምዚ ሜትሪክ ሚሊሜትር ወይ ከዓ ኢንች ንብሎ እዚ ከዓ ኣርኤ በሃል ኦኬ እዚኣ ናይ ሳርፌስ መዐቀኒት እያ ኦኬ እዚ ሳርፌስ ፕሌት በሃል ሳርፌስ ፕሌት ዝኾነ ፓርት ምስ ተሰርሐ ኣብዚ ወሲድካ ኢኻ ትዕቅኑ እዚ ከዓ ሜድ ኦፍ ማርብል እዩ ማርብል ምናህና ኣፀዋውዓ እንታይ ዝበሃል ፅፊልና ከማን ሕጂ እዚ ኣፀቢቕ እዩ ሃይ ፕሬሲሽን እዩ ይፅረብ እዩ እዚ ተፀሪቡ ብጣዕሚ ልስሉስ እዩ ዝላዕሊ ንመዐቀኒ ፓርት ሃይ ፕሬሲሽን እዩ ሰርፌስ እዩ እዚ ናብዚ ንሪኦ ዘለና መዐቀኒታት እዚ ሃይት ጌጅ እያ እዚ ሄርሞፍሮዳይት ካሊፐር በሃል እዚኦም ትሪእዎን ዘለና ዘለዋ ኩሉ እዚ መዐቀኒ እዩ እዚ ናይ ኣንግላት እዩ ኩሉ ኣብዚ ወሲድካ ክትዕቅኖ እዚ ሳርፌስ ፕሌት በሃል ዝኾነ ፓርት ትዕቅኖ ከለካ ኣብ ዝኾነ ጣውላ ጌርካ ይትዕቅኑ ኢኻ ኣብዚ ኢኻ ተምፅኦ ኦኬ ሳርፌስ ፕሌት በሃል እዚ ከዓ ካብተን ናይ ሜጀርመንት ሓንቲ ሲኤምኤም ትበሃል ሲኤምኤም እዚኣን ሲኤምኤም እያ ሲኤምኤም ማለት ከዓኒ ኮምፒውተር ሜጀርመንት ማሽን ኒውሜሪካሊ ማለት እዩ ኦኬ ሲኤምኤም ኮምፒውተር ሜጀሪንግ ማሽን ማለት እያ ዝኾነ ፓርት ምተሰርሐ ኣብዚ ንሪኦ ዘለና ሲሊንደር ትዕቅን ኣላ ሲሊንደር ማለት እዚ ናይ ሞተር ማለት እዩ ሲሊንደር ንዑ ትዕቅነላ ማለት እያ ኣብዚ ሶ ሲኤምኤም ማሽን ትበሃል ዳሕራይ ምስ ወደአት ፕሪንት ኣውት ጌራ ተውፃልካ ኣክሲስ ኣለዎ ከምዚ ናይ ማሽን ብዛዕቡ ጀመርና ነበር ኤክስ ዋይ ዜድ ንብሎ ናይዚ ከዓ ኣክሲስ ኣለዎ
إذا CMM نابزت مص نتحت تورد لذي ناتا أكسس على زي أخان ساعة أبزين دعك أنا كا يتي نيدل زي معك أنيتات أبزيتات على كابز وسيلة خمسة ناي ماشين ناي مسربي كابز وسيلة بروجرام ناتلو مالتي كأو وسيلة تعك يجينا أبنت كرانك شافت اللي كتعكن كوينا ناي كرانك شافت ناتو زخونة بروجرام على هذا ماشي تي بروجرام ناي CMM زلوا مالتي ببنتك تعكن كان زولا كل بروجرام سلزلوا لك عت بروجرام سأتخلى كيدا زي اللي أنا قدام تيا تعكن مالتي نهم فلتو زياون الساعة زي جويستيكي تناي أكسس بس جتاعها كنترول تقوله أوكي زي مقامات مالتي نتي بارت زخونة بارت قبل كلها نتي بوزيشن زي فلاتي كم زي زبلنا كم زي عينتي زي سارفيس بليتي زي ساي بريسيشنين ميتوتويوي أوكي زي معكني مالتي سلزي زي إنك كلن أب ناي ميجرمنت يحجي أبتي ناي نيكست تايم أني بزعبا كميجرنا ميجر نقبر كنزار عربينا سخونا خوينو كن تيب أوف ذا داي حانت غالب كم حاجة زخوينا أنا نقلص عزدالي نتهم قال ناي مكينة أفلوطة زي بالنا سبات مكينة نزور مكينانا كم زي نتاماشين كل زي كنترول نقبرا نريئة زي تقاله مكينة ناي بريك ناي فرينو مالتي ناي ستيرينج ناي ستيرسو اوكي ناي موتره اويل and ناي كولانت كاني ناي كولينج سيستم ناي رادياتري ويكان الموتر مزحلي كولانت اوكي كاله خا ناي ويند شيلد اويل هذا حموشت عينت اويل على اتا ماكينه ناي فرينو ناي ستيرسو ناي موتره ناي رادياتوري كولانت مالتي and ويند شيلد كم زي تخستاي مسرقه مالتي نتي نكميت ماكينانا مسرقه مالتي حموشت عينت አለው نزي تشيك نغبرولنا كل ጊዜ اوكي ካለ ናይ ዲፈረንሻል ኦይል አለው እዚ ናይ ትራንስሚሽን ኦይል አለው እዚ ብዙሕ ጊዜ ደሓኒ ድሕሪ ክንደይ ሓትቀይሮ ግን ናይ ፍሬን ናይ ብሬክ ክንሪኦ ኣለና ናይ ሞተር ዋንስ ነው ዋይ ቼክ እንገብሮ ኣለና ኦኬ ናይ ስቴር ሶርስ ቼክ እንገብሮ ኣለና ናይ ኮላንት ካ ቼክ እንገብሮ ኣለና ናይ ኮላንት እንድሕር መኪና ካ ዘይብላ ኮይኑ ወይ ዘይብላ እንድሕር ኮይኑ ናትኪ ኮነ ወይ ሱ ወይ ንሳ እቲ ሞተር يرسلمو مزحل مايس كولات سلا زي بلو يقاصل تكت خون تمكين هذا نعو بخمي جير كاتفلطو او وشت مكينه كببت نغرات አለዋ ساعات زمسلا اوكي او وشت مكينه ساعات زمسلا زوالا ابزي بيدينالو ابزي هوتبل ابزي خا كولد مالتي عند حرزي زاني دل زي عند حدا ابز بصحا موتر حما قالو مالتي قال زغودلا ነገር አለው ኦኬ عند حدا ابز خوينا እዚህ ታ መኪና ትረስም ኮላ ابز እንድሕር ኮይኑ መኪና ካ ፀገም አለዋ ቸክ ትገብር ኣለካ ቅድሚት ሞተር ምትኳሱ عند حرزي كل ጊዜ عند حدا እዚኣ ግን ابز ማእኸል ተኮይና ግን دحنا له اوكي اتخالي بزعبا ناي سبيدي وي خلخا نغركا سبيد كنترول اتخالي خاني بزعبا ناي كرانك شافت ابدغي تندي غزي خمس زوري زريكا سلازي this is the tip of the day زخونه سب كفلطو مالتي اب نيكست تايم كاني دحنا رخبنا اب ناي معكان ناي زنفرنر ناي مايكرومتر معكان كاشعو بحنسخ نسرحنا مالتي اوكي كم يجينا ميجر كنقبر كم دلنا ثانك يو